بلوچستان ءِ شہر تربت ءَ میونسپل کارپوریشن ءِ ملازمانی نیمگ ءَ یک روانکے کشگ بوت۔ روانک بازار ءِ جتا جتائیں دگاں چہ اوگام جنان بوت ءُ شہید فدا احمد چاراہ ءِ سرا اتک ءُ زہرشانی یے کت۔ اے ساہت ءَ انجمن تاجران کیچ ءِ کارمستر حاجی کریم بخش، مزن کارگشاد غلام اعظم دشتی، اعجاز احمد جسکی، میونسپل کارپوریشن ءِ انسپکٹر حبیب جالب ءُ اے دگراں تران شما کت۔ گندگا ئے، ما 10,000 ءِ واسطہ چچو بازار ءِ صفائی کتا، بگندے شپ ءِ 12 بجا بھی مارا کار گتا۔ پوریں بلوچستان بلدیاتی ادارہ انو سراپا احتجاج آں، آ کوئٹہ بہ بی، آ پنجگور بہ بی، آ تربت بہ بی، پسنی بہ بی، اورماڑہ بہ بی، گوادر بہ بی، پوریں سجہیں علاقہ ءِ ڈیلی ویجز اسپیشلی آستاں، آہانی اسیں تنخواہ داشتگاں۔ اے یک بلائیں ظلمے۔ اے ظلم انچیں ظلمے کہ آئیگی تعریف نہ بی۔ پرچا یک ماہی ءَ یک مردمے ءَ را زر گون مہ بی، آئی ءَ را تنخواہ مہ رسی، آ آرت چہ کجا کاری، شکر چہ کجا کاری، وتی چکانی واسطہ اے سردی ایں، سوٹر ءُ چمپلے چہ کجا گت کن؟ کہ گزشتہ 6 ماہ ایں کہ مئے فنڈ وغیرہ بند آں۔ سیکرٹری فائنانس کرا لیٹر روتیں، آ واپس کیتیں۔ انو مئے 6 ماہ ڈیلی ویجانی تنخواہ نہ بوتا۔ شما وت بازار حال ہم گندگا ئے۔ ما احتجاج بھی کتا، مئے جھاڑو بھی کتا، باقی پوریں بلوچستان ءَ مرچی ماہی ہڑتال اسٹرائیک چلگایاں۔ مارا مرچی 10 روچی ما کار آنے، شمارا بازار حال معلوم ایں۔ ما لیٹر لکھا فائنانس ءَ را، کسی فنڈ نیستیں۔ سی ایم ءَ لیٹر لکھاں، کسی کاروائی بوگائیں۔ ادا کہ مارا یقین دیانی کناں، بلے ہچ ما نہ گنداں۔ آیا اے ملک ءَ ہر چیزے دھرنا ءِ شکل ءَ بہ بی، ہر چیزے ریلی ءِ شکل ءَ بہ بی، اے پرچا؟ ادا یک خوشحالیں صوبہ یا مالا مال ایں اور ادا صوبائی گورنمنٹ ہستے، صوبائی گورنمنٹ ءِ توکا اے چہ پنچ وزیراں پنجگور بھی گونے گو اور ایشی ساتھ ساتھ قومی اسمبلی ءَ یک جن زالبولے زبیدہ جلال آ بھی وفاقی وزیرے۔ پنچ صوبائی وزیر، یک وفاقی وزیرے بوگا گوں ادے درتہ پچیں بزگر آ ڈیلی ویجز آ کہ 6,000 پہ 7,000 ادے روڑے کچراں صاف کنتے، اشانی تنخواہ نہ دیتے، منی خیال ءَ اشانا حکومت چلائینگے حق ہم حاصل مہ بیتے۔ ہما غریباں، ہما طبقہ ایں کہ مڈل کلاس، مئے شہر ءَ تربت بلوچستان ءِ دومی مستریں شہر ایں، ادا مڈل کلاس ءِ مردم نی۔ اے ہما پسا ہوا طبقہ ایں کل اردو والانی ءَ کہ کیتیں احتجاج ءَ در کیتیں۔ حکومت ءَ اے پالیسی بنائینتا کہ کم سے کم ملازمی ءِ تنخواہ 20,000 کلدار بی۔ اے نوٹیفیکیشن ایں، سرکار ءَ چہ اسمبلی ءَ بل منظور کنگ بوتا، بلے پدا بھی ہم کیچ ءِ اے ملازم ءُ مزدوراں مرچی کہ مئے شمئے دیما اوشتاتگاں، اشانی تنخواہ انگہ 10,000 ایں، 10,000 ہم سرکار نہ داں۔ ظلمی نہ چی؟ آخر قوم ءِ تباہ کنگ ءِ واحد ذریعہ منشیات ایں، تعلیم نہ دیگ ایں اور اے وڑیں روزگار ایں کہ مرچی استیں آناں داتا 5,000 ءُ 6,000 ءُ 10,000 ایں، ایشانی نہ دیگ مکشی ظلم ایں۔ اللہ ءِ قہر شمئے سرا کپی، گوش بدارے استیں بزگانی۔ اور انجمن تاجران، انشاءاللہ انجمن تاجران کجام بھی استیں پارٹی اگر گوں شما ہمراہداری نہ کاں، سول سوسائٹی ہمراہداری نہ کاں، کس ہمدرد ہمراہداری نہ کاں، بلے انجمن تاجران انشاءاللہ شمئے آواز بی اور شمئے واسطہ انشاءاللہ اگر ہڑتال کنگ بہ بی، گڑا انشاءاللہ انجمن تاجران وتی پوریں بازار ءَ بند کاں، غیر معینہ مدت ءِ واسطہ ہڑتال کاں، لیکن شمئے آواز ءَ لازم استیں دیما با۔ باز گپ نہ جی اور باز ٹیم بھی نہ زوری۔ مئے اگر اے مطالبات منظور بوتا، ما بوتا، نہ بوتا، ما دگہ راہ رہبر چی کنا، آ مزید بیتے۔ آ تربت چوراہ سرا ما کچرا کارا بھی توڑ دیا۔ ہر جاگہ ڈنڈی مری منی بچے کارا ہمیں چوکس رہے کرتے۔ باقی مارا ہرچی کرا، مئے خلاف کسی کاروائی کا، انتقامی کاروائی ما تیار ایں، ما اے نوکری بھی سرگوستگیں۔ اے ساعت ءَ انجمن تاجران ءِ کمک کارمستر نثار احمد جسکی، کلیتدار لالا حکیم دشتی ءُ بیپاری ءُ چاگردی مردم ساڑی اتاں۔ گڈسرا انجمن تاجران ءِ سروک حاجی کریم بخش ءَ گوشت، اگاں لوٹ پورا کنگ نہ بوتاں، گڑا انجمن تاجران ترندیں گامگیج ءِ چست کنگ ءَ لاچار بیت۔ گدروشیا پوائنٹ، تربت۔